Inspecteur، inspecteur. اوه او شحال من مرة قلت لك دق دق قبل ما تدخل، هاد ما راكش عندنا انك هنا. Inspecteur الطاهر تسكلب les affaires نتاع السريكات و les affaires نتاع كتيلات و les affaires نتاع les mineurs نتاع ال port، الطاكسيات، الفوربيات وال crime économique. Hashtag inspecteur الطاهر. صباح الخير سيد ال commissaire. هادو هما يا inspecteur. مانيش حابة نموت. خليني demoiselle، مازال ما ما تزوجت. او تسمي فمك يرحم والديك، او رانا بالكل هنا demoiselles.